قلت لكم les Allemands savent dialoguer avec nous et ils dialoguent avec nous بيومنا هذا dans des différents domaines ما عندناش مشكل مع ألمانيا ما نسحقوش وساطة مع ألمانيا وعلاه رحنا الإمارات والإمارات الشركة اللي استكلفت بها لا ترانزاكسيون c'est des bureaux dans un building إماراتي c'est-à-dire ce n'est pas un complexe militaro-industriel où لقى الناس هادو عندهم des usines ولا عندهم une expérience في الدومين هذا تاع السلاح ما عندهمش armée les Émirats arabes c'est un protectorat وعلاه رحنا عند un protectorat باش نسينيو مع un géant alors que nous-mêmes nous sommes géants en Afrique dans le domaine militaire c'est-à-dire الجيش الجزائري يغمر الإمارات في même pas 24 ساعة نغمروهم ونقدروا نحيوهم من الخريطة كيفاش تروح dans un pseudo pays miniature تسيني باش تروح تديالوغي مع لوتريشيان اللي خلق الكاراكال ومع مرسيدس بنز هذه النقطة لازم تفهموني وعلاه الدراهم هذوك جازوا par des comptes offshore في l'étranger ومن بعد ils ont atterri في الإمارات هاد النقاط لازم تفهموهم لهاد الناس اللي راهم يقول لك انا ناسيوناليست وزادم دوماج قايد صالح الله يرحمه il est plus là on peut plus lui poser ces questions ou personne n'osait lui poser ces questions بصح faut se les poser ويجي نهار وين vous aurez ces réponses là et vous allez tomber de haut انا تفاجأت انا شخصيا وعلاه نهضر على قايد صالح تفاجأت de sources sûres mais sûres de sûres source يعني source étrangère هذه source ماشي في الجزائر لا source جاتني في l'étranger من عند انسان نعرفه انا شخصيا انسان sûr très très au courant ما نقدرش نعطي بلوس dans quel domaine ولا قال لي ولاد القايد وجماعه من الجيش اللي راهم في الحبس اكطوالمون اللي كليك تاع القايد صالح قال لي كانوا يجيبوا دو ماتيريال كان يترانزيتي par comment vous dire il transitait par l'Espagne comme quoi جاي من اسبانيا comme quoi جاي من بلدان اخرى alors que le matériel جاي من شكوبيستان c'est des PME qu'ils ont créé eux-mêmes في شكوبيستان ولات تفورني لارمي تاعنا في واحد ليكيبمون لو كان نقول لكم هذا الشيء هذايا يعني واش من ايكيبمون وكيفاش ونهار اللي تسمعوا بهذه القضيه هذه الفا فير بوم تو تاع تمرضوا انا مرضت ما قدرتش نرقد هذيك الليله هذيك لو كان انسان واحد اخر قالها لي كذاب وماشي متطلع وما عندوش نيفو كبير ما نامنوش مرضت جو مو سوي دي كيفاش كنت نعز بزاف قايد صالح هذاك المومون هذاك كيفاش الانسان هذا اوتوريزي سا كيفاش كانوا يقولوا لي نو ما يلو سافي با نو تو في الجزائر باش تعرفوا كل حاجه تجوز من لو bureau du chef de l'état-major le chef de l'état-major algérien dès qu'il s'agit de milliards قبل يعني le service financier ou le service acheteur le demandeur avec la branche qui demande في الاخر في الجيش تاعنا تجوز من البيرو تاع البروتوكول عنده جماعه qui sont experts في la comptabilité من يمونطيو له الدوسي هذاك ويدخلوه له يكسبليكيو له الدوسي لو اكسبوز لو بوزوان هذاك ولا هذاك لا سوم دارجون تخرج من البيدجي تاع الجيش والقايد يسيني كيفاش سينيا الون ساشون كو الدوزان هذا جاي من شكوبيستان ترانزيتي بار لاسبان وولادو داير الشركات تاع ولادو كي ايتي اوتيليزاتريس اي دوموند اي سوسيتي دو دوموندوز تمرض كيفاش شكوبيستان ولا يفورنينا سي بور سا انا مرضت كي سمعت بلي نو بور سون كونترولي بار الامارات والانفلونس اللي عندهم الامارات في لو تيسيو اندستريال الجيريان غدوه يطبعوه غدوه نورمال يولي يعني الماتيريال الاسرائيلي يدخل عندك عادي tu refais juste le package ou l'étiquetage tu changes juste les كيما يقول لكم l'étiquetage تنحي l'emballage تبدل l'emballage change l'étiquetage وانت تولي تجيب du matériel destiné aux télécommunications destiné la sécurité des entreprises destiné les caméras tu fais l'affaire هذيك تاع la société qui a installé les caméras في la Maison Blanche ils se sont rendus compte après que شركه هذيك شركه شنويه اللي صنعت لي كاميرا وكان دايره لوجيسيال اسبيون داخل لا شين سافي تو شكون داخل وشكون خارج في لا ميزون بلونش دونك ايماجينيفو لا سونسيبيليتي تاع هاد الدوزان كي تطبع بلاد كيما الامارات qui nous fournit énormément de choses ou qui détient beaucoup de marché dans la télécom dans les serveurs ou يعني الاشاره le signal يعني de tout genre de signaux bien sûr que ça m'inquiète
بيان سور كو سا مينكيت. انا لا فيديو هذه ماشي على التطبيع يدز معاهم، وانت يا دز معاهم لاك تكتب لي في الميساج ادخل في الحيط يا البادي سي نوفمباري دو باكوتي. دونك انايا سا مينكيت et je tire la sonnette d'alarme où je me pose les questions où je réclame des réponses à partir du moment où وين الامارات contrôle les ports les plus puissants في بلادي. c'est-à-dire السلعه منين تدخل شكون يخرج، هما اللي يعطوا لي كونترا لي ترانزيتير، هما qui s'occupent des travaux، هما qui s'occupent du gardiennage. c'est-à-dire capable الامارات تدخل لك كونتينر فيه دي كارتون du matériel douteux ديسبيوناج يدخل من البور دالجي وانت ما تفيقش. باسكو وعلاه الكونترول تو لي رواج، هي تمد كي تعرف شكون لي زيكيب دو دوان اللي يخدموا، شكون لي بافيس اللي يدوروا، لي كونترولور. سي او كي ديتيان تو، ils contrôlent notre porte ouverte، nos deux principales portes جنجن و الجي، اللي تدخلنا السلعه من الخارج واللي تخرج باش نصدروا الخارج. Imaginez-vous, sans parler du complexe militaro-industriel algérien. وعلاش عطينا لهم هاد الانفلونس هادي؟ واش يعرفوا يديروا؟ يا دين الرب كيفاش تعطي انت لشيخ اماراتي شركه التبغ اعطيها المالبورو؟ الوغ اعطيها المالبورو ولا سوسيتي مالبورو ولا وينستون ولا جو سي با. هما كان عندهم سافوار فير وقدم، وعندهم لو سيرفيس ماركتينغ، وعندهم وعندهم لي ديبوشي بور طون طابا. هذا اماراتي واش يعرفوا يخدموا طابا؟ وين يعرفوا كش الاماراتيين يتكيفوا ولا يشموا ولا خاطيه كاع؟ وعلاش تعطيلو؟ اماراتي عندهم جيش باش تمدلو نتايا لا فابريكاسيون دو درون وتعطيلو نتايا لا فابريكاسيون دو شار دو ترونسبور دو تروب ولي درون. واش يعرفوا يديروا الامارات؟ كل سو تريتي، كل سو تريتي، توتي سو تريتي با سي اي في الجيوش والاستماع تاعهم وليكوت و ils ont même pas de service secret. c'est la CIA, c'est les anciens mercenaires de la CIA qui sont payés très très cher à 1000 € de l'heure اللي يخدموا عندهم. يعني même leur service de renseignement مرتزقه، ما يعرفوا يديروا والو. شيوخ يشربوا البول تاع الباعر، يبواو لا بيس تاع لي شام والناس هذوما. وقال لك سنه وانتم فرحانين تقولوا الامارات وي يعرفوا عندهم الدراهم سيد لانفلونس. صار كيما البقار جاهل ما قراش عنده شكاره، واحد قاري ما يعرفش بزاف عنده شويه دراهم في جيبو بو rentrer dans certains endroits et régler certains affaires خير من البقار هذاك اكود مليار بالشكاره. vous ne connaissez rien. هاد الناس راهم يكتبوا لي ميساج ما تعرف والو والو، لا صناعه لا قرايه لا ما فلحتوا في حتى حاجه، بهدلتونا. vous notez des messages هكذا. heureusement que c'est anonyme, c'est honteux. C'est honteux, ou là vous me faites honte. Donc de toute façon, les énergumènes, je les bloque directement sur ma chaîne. Quitte à avoir une audience à deux abonnés. Bzaf aliya, alhamdoulilah. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. À très bientôt.